السلام عليكم. اليوم نشرح N400 form part 12 no questions from question 24 to question 26 part 5. أسئلة النو من سؤال 24 إلى سؤال 26 جزء 5. My Instagram and Facebook أميرة الأسدي. So today we're going to explain no questions from question 24 to question 26, part 5. Question 24. Have you ever been charged with committing, attempting to commit, or assisting in committing a crime or offense? Yes or no? So this question we can answer no. ترجمة هذا السؤال: هل سبق أن وجهت إليك تهمة ارتكاب جريمة أو محاولة ارتكابها أو المساعدة في ارتكاب جريمة أو جنحة؟ الجواب أكيد رح يكون no. Charged. إذا كان السؤال what is the meaning of charged, found guilty يعني هي متهم. Committing تجمع معنى يرتكب جريمة ومعناها بالإنجليزي perpetrate. Attempting يعني have a try, محاولة. Attempting هي محاولة. Attempt يحاول. Assisting مساعدة. Help support. واحدة من هذه الكلمات إذا يسأل الضابط الخاص بالجنسية What is the meaning of assisting? It means help or support. Just one of them يعني بس واحدة من عندهم. Crime يعني جريمة. In English, perpetration. In question 22, video part 4. يعني هذا السؤال موجود في سؤال 22 جزء الرابع. What is a crime? إذا يسأل ضابط الجنسية, what is a crime? To break the law. Examples, to steal. Or sell drugs. يعني أمثلة على الجريمة هي السرقة أو بيع مخدرات. To break the law يعني كسر القانون. يعني عمل شيء ضد القانون. Offense هي تجمع معنى جنحة أو إساءة, جريمة بسيطة. معناها بالإنجليزي a minor crime or an illegal act يعني تصرف غير قانوني. An example, running a red light, اختراق الإشارة الحمراء. يعني لو ضابط الجنسية يسأل what is the meaning of offense, رح نقول a minor crime. Give me an example, اعطيني مثال. Running a red light, اختراق الإشارة الحمراء, مثال على الجنحة. Define charged or what is the meaning of charged, يعني إذا يسأل عرف كلمة charged أو what is the meaning, ماذا تعني charged. The police gave you a formal statement that you did something illegal. يعني أعطتك الشرطة تقرير رسمي بأنك فعلت شيء غير قانوني. يعني مثلا بالنسبة للي ياخذ تيكت سيارة, شلون يعرف هو خالف؟ راح ينطوا تيكت. التيكت هو يعتبر تقرير أو فد ورقة رسمية بأنه احنا خالفنا وسوينا شيء غير قانوني.
فcharged charge اللي هو تجمعنا احنا اخذنا معناها قبل قليل اللي هو متهم أو found guilty. So example, what is the meaning of charged? The police gave you a formal statement that you did something illegal. واللي هو هذا معناه بالعربي. Question 25. Have you ever been convicted of a crime or offense? هل سبق أن حكم عليك أو تم إدانتك بجريمة أو جنحة؟ Convicted يعني مدان محكوم عليه. In English, what is the meaning of convicted? Found guilty. What is the meaning of convicted? ما معنى كلمة convicted؟ أو define convicted. فإذا يقول لك what is the meaning, تقول له found guilty, رح نقول found guilty. وأيضا نعرفها found guilty of a crime in a court of law. So what is the meaning of convicted or define convicted؟ رح يكون هذا الجواب الأضبط. هنا أنا مجرد معنى الكلمة بالإنجليزي، لكن هنا تعريفها بشكل كامل. فنقول convicted found guilty of a crime in a court of law، والمعنى هو أدين بارتكاب جريمة في محكمة قانونية، يعني أنه المحكمة أنه أنطت قرار نهائي بأنه هو مدان. هذا معنى convicted. ففي هذا السؤال بس أن الكلمة الجديدة هي convicted وتم شرحها. Crime و offense شرحناها بالسؤال السابق اللي هو سؤال 24، هي موجودة هذه offense وشرحنا crime. Question 26. Have you ever been placed in an alternative sentencing or a rehabilitative program, for example, diversion, deferred, prosecution, withheld, adjudication, deferred adjudication? نعيد قراءته. Have you ever been placed in an alternative sentencing or a rehabilitative program, for example, diversion, deferred, prosecution, withheld, adjudication, deferred adjudication? ترجمة هذا السؤال: هل سبق لك أن وضعت في برنامج بديل لإصدار الأحكام وإعادة التأهيل، أو يعني البرنامج الإصلاحي، على سبيل المثال التحويل، المحاكمة المؤجلة، حجب الدعوة، إصدار الحكم؟ وهسه نشرح شنو معنى placed وضعته. What is the meaning of placed؟ وهذه طبعا في زمن الماضي past tense. Tense زمن past الماضي. Placed, the meaning of placed, put in a particular position. يعني تم وضعك في مكان خاص، في مكان معين. Particular يعني في مكان معين. What is the meaning؟ يعني هسه الكلمات الجديدة في هذا السؤال. شرحنا placed. هسه نشوف ما معنى alternative sentencing. Alternative sentencing. What is the meaning of alternative sentencing? Or يكون السؤال define يعني عرف alternative sentencing. خليت فراغ هنا، معناتها هذا هو السؤال. What is the meaning of alternative sentencing? Or define alternative sentencing. وهذا هو رح يكون الجواب. A different way to punish someone. Instead of send them to jail, they might go to a community service
or a work program. التعريف أو الترجمة هو طريقة مختلفة لمعاقبة شخص ما، بدلا من إرسالهم إلى السجن يذهبون إلى خدمة المجتمع أو برنامج العمل. وهسه نفتهم شنو معناتها، يعني بدل ما يروحون للسجن يؤدون خدمة ما إلى المجتمع، لكن يكونون تحت المراقبة. هذه معنات alternative. خلينا نقراها مرة ثانية. alternative sentencing. alternative sentencing. هسه راح نشوف أمثلة examples of a community service، أمثلة لخدمة المجتمع. collect food، جمع الطعام. clean up، تنظيف. مثلا يودون الشخص اللي متهم ينظف مكان معين، مثلا ينظف الشوارع، ينظف كنائس. give new clothes to kids in need، يعني يساعد انه في اعطاء الملابس للاطفال المحتاجين. community garden، يعني ينظف الحدائق العامة او يشتغل بالحدائق العامة. الكلمة الأخرى الجديدة اللي هي بالسؤال ونشوفها، اللي هي شرحنا placed alternative sentencing. Now we have this new word rehabilitative program. rehabilitative program. نشوف شنو معنى هذه الكلمة، يعني البرنامج الإصلاحي، يعني البرنامج اللي يخلون الشخص فيه نسميه الإصلاحية أو البرنامج التأهيلي. تعريفه define rehabilitative program. define قلنا يعني عرف، أو what is the meaning، ما معنى rehabilitative program. a program that restores someone to health especially a drug or alcohol program. هذا هو تعريفه. rehabilitative يعني إصلاح أو إعادة تأهيل، وهذه هي قطعتها لأن شوية هذه الكلمة طويلة. rehabilitative اللي هي 6 syllables. syllables يعني مقاطع، 6 مقاطع متكونة هذه الكلمة، فحتى نقطعها حتى يسهل اللفظ للكلمة الطويلة. معناها البرنامج الذي يشفي شخص ما، يعني يعالج شخص ما، خاصة البرنامج الخاص لتعاطي المخدرات أو برنامج الخاص لمدمني الكحول، فيدخلوهم في برامج خاصة حتى يعالجوهم من هذا الشيء. الكلمة الجديدة اللي هي بالسؤال، هذا السؤال نفسه اللي هي عندنا diversion. عرفنا rehabilitative program. now for example diversion. define diversion. define يعني بمعنى عرف diversion. the purpose of diversion program is to affect rehabilitation without the stigma of guilt. يعني الغرض، the purpose، الغرض of diversion program. diversion يجيب معنى يعني تحويل، تغيير. is to affect rehabilitation يعني حتى نفعل البرنامج الإصلاحي أو التأهيلي without the stigma of guilt، من دون أن يشعرون بالذنب. guilt يعني ذنب، stigma تجيب معنى وصمة عار. البرنامج الخاص بالمحكومين لغرض دمجهم بالمجتمع من دون الشعور بالذنب، يعني ينطوهم أعمال مع الناس، هم مأدهم في محكومية خاصة، لكن يخلوهم يأدون خدمة معينة، وطبعا أكيد يبقون تحت المراقبة لفترة معينة. الكلمة الأخرى الجديدة اللي هي بالسؤال، نرجع لسؤالنا. deferred prosecution. deferred prosecution. deferred يعني مؤجل، prosecution يعني الحكم.
يعني الحكم المؤجل، أو الدعوة القضائية اللي هي مؤجلة. Deferred. What is the meaning of deferred؟ يعني عرف deferred شنو معناتها؟ Delayed until a later date، يعني تأخير الحكم إلى وقت آخر. أو تجي بمعنى not right now، أو تجي بمعنى later، يعني deferred معناتها المؤجل، ممكن معناها نقول not right now، ممكن نقول معناتها later، ممكن نقول delayed until a later date. طبعا هذه أضبط تعريف، يعني ما أعرف إذا ضابط الجنسية جائز يكون شوية قسم يدققون، فإنه هذا التعريف هو الأضبط. And delayed تأخير until a late date. Prosecution اللي هو الحكم أو الدعوة القضائية، يعني الدعوة القضائية المؤجلة أو الحكم المؤجل. الكلمة الجديدة الأخرى اللي هي withheld education. Withheld education يعني تجي بمعنى إيقاف. Withheld هي إيقاف. Education تجي بمعنى الحكم. What is the meaning of withheld education? It means a person is not found guilty. يعني شخص ليس مذنبا أو غير مذنب. Adjudication وحدها. It's a final decision on a legal matter or a court case. القرار النهائي بشأن مسألة قانونية أو قضية محكمة. يعني القرار النهائي للمحكمة أو للقاضي اللي هي adjudication. Withheld adjudication يعني أنه شخص ليس مذنبا، يعني تم إيقاف الحكم. في وعندنا أيضا الكلمة الأخيرة deferred adjudication. deferred قلنا معناها هي تأجيل، هذه هي خدناها deferred مؤجل أو تأجيل. deferred adjudication يعني تجيب معنى تأجيل القرار النهائي.